مینو کې ښا عوامو الکانو راشه مونږ لمړه مونږ هم خیر خوایو مونږ درته قران خیو مونږ درته قران خیو مونږ درته پیغمبر سره مینه خیو مینه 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 راشه نوجوانانو خپل پیغمبر سره مینه شو نوجوانانو خپل پیغمبر په جنای نوجوانانو د پیغمبر سنت په جنای نوجوانانو د پیغمبر عشق په جنای نوجوانانو راشه مونږ سره لکې نه چې صدر ته خیر مینا درته خیر مینا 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 اے عوامو اے رونو د طلبه علماء سره صفری مینا کوي ښا اسی بی سو سره مینا کوي یو صحابیو نبی علیہ السلام سره بیڑی رمینا کولا لی رمینا پر نبی علیہ السلام ایمان رو نو ترو علی جامی ورکڑی بی راکی ترو ورطوی راک ادا جامی چی پا پیغمبر دی ایمان رو نو موری ولی سادر ورکو جامی ترل ورکڑی او اغا سادری نیم کو نیمی پسر کو دا نیم نبی لنگو دم رمینا یو اچی وفات دسی لاشی اوڑو نبی علیہ السلام را دے صحابو تاوی نا لاشی پا کلارا کلارا دا اغا صحابی دے چی دا اللہ دا اللہ دا رسول سر بینا کرو بی قبر کلارو وی دا قبر ور لگ پراخ جوڑ قبر ور لعرد کئی دا اغا صحابی دے چی دا اللہ دا اللہ دا رسول سر بینا کرو بچو دا پیغمبر سر بینا شورو بچو خبل پیغمبر رو پیچنائی بچو دا طلحہ ابن برہ تاریخ ہو رہے خبچو طلحہ ابن برہ یو نوجوان الگ چکل بھائی نبی علیہ السلام اولی دو ندیسی سان بھائی پوری یوزے کو نا ڈڑی بھائی پوری مگلی امام الانبیاء بھائی لاس ننی ہوئی کل بھائی پی لاس کی خور دا سی بازی خلقن دی علماء سرم دیسی ورکا ملی ورکا ورکا اسی دی علماء بوری زاد مگی را مگی نڑی رخ خبر لخا اگی صحابی با نبی علیہ السلام بوری سی زاد مگ را مگ ویڈیر می خواخی نبی علیہ السلام ویڈیر می خواخی کلب ولدی اوخی تا قتل نبی علیہ السلام ویدی اوخی تا ولی گوری ویداستا اوخ داو تمی خواخی ندی اوخی تا دی گوری نیر مینو اگا صحابی بیمار طلحہ ابن برہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام تپوس للا شپوا چی نبی علیہ السلام تپوس لورہ پوئی کتلا غب بیمار نبی کریم صلی اللہ علیہ وسلم چی روت نباری دکور خلق توی وی کتے وفات شدی بیمارے کی بے ما خبر کے چیزی جنازہ ہوکا دا حالات دسی دی چی دے وفات کی نبی علیہ السلام لا دا کور خلقو تبی گورے کد شپی مرش نبی علیہ السلام بنا خبر میخ نبی علیہ السلام تا بنا وائی نبا ورطا وائی ما با خخ کئی خو نبی علیہ السلام بنا را وارا دا شپی پا اقش پا وفات صحابہ و داریک خخ نا کار خونو شپی با وفات شی ایلان موشی سار بے پا لز بجی جنازی نام کار نا دشپی وفات او دشپی دفن او جنازہ او نبی کریم صلی اللہ علیہ وسلم تپوس وی قتل حق ابن برہ وی بیگا وفات شی وی جنازہ وی شر الہ غص ماسر لیر امین لیر امین ایو ماسر بچو تا پیغمبر سر امین شورو کے بچو خپل پیغمبرو پی جنائی دینیاش کے پیدا شوے دے بچو وی پی جنائی دسی پیغمبرو یو سڑی تے دعوت ورک اغور توے وی پلی دعوت را تا یو دلیل نخائی نبی علیہ السلام ورطے وی خوا کجورا ولاڑاوا او دسی گونگانی نیولیو نبی علیہ السلام یو گونگ تا اشارہ وکر پیدا زمان در رسالت گواہی گوان اغا گونگ دا کجوری نکتر ارتوش اپا ڈاگا ولگی دو او اللہ گویا کو وی اشہد انکا رسول اللہ ز گواہی کوم چیتا دا اللہ گونگ گونگ گواہی کوم یو لنبی علیہ السلام دعوت ورکو بے گوار آتو خیر نبی علیہ السلام ورطے ورش نیونی تاوائی نیونی چی نبی علیہ السلام تاوائی او ایلانم ونی تبیوی چی پیغمبر تاوائی ویگی ونی زمک سیرل او دی سیران آوانا اللہ اکبر بچو پا کم طرف روانیے زوانانو کم طرف تروانیے نتاسو موبائلو چرت بو وستلے پچائی
مین کړلای د چا خلاف او درولای پیغمبر در نیر کو پیغمبر پیغمبر بچو د سیرت کتابونه راوالای خپل پیغمبر په جنای و نظم ک سیرل اور روانو او د نبی رسول الله مخه ته ودرې نبی رسول الله ورته دي سما گواہی وای اگر کس نبی رسول الله ته وي حسبي حسبي بس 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 نور نشم برداشت نشم کولے دا ون سوئی دا ون سوئی جسی پیغمبرو چی ونوی دا رسالت اقرار کرے نبی علیہ السلام احد غر تو درے دو ویدہ دا احد غر ما سر منہ کی اوزد دا سرکو ازوانانو پیسی بچ کئی عمری للاڑ شئی حج للاڑ شئی دا احد غر تا مخام خود رے گئی ساسو دا پیغمبر سر منہ کرے دا سترگی پی مڑے گئی ازوانانو سترگی پی مڑے گئی زوانانو پا مخ گیری راولائی زوانانو حجونو عمرو للاڑ شئی خبل پیغمبرو پی جنائی دا احد غر بوسر ملکاولا دا احد دی غر تا نیخنے او گو رہے او درے گئے او گو رہے ورطوائی احد غر تا غری نچاتا نفع ورکاولیشی و نچاتا نمسان خموری دلیلی دا خبل محبوب دا جبینا چا غویلیو چی احد غر ما سر ملکی اے دا احد غر زتا سر ملکو زتا سر اکس نبی علیہ السلام توی حسبی حسبی بس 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 نبی علیہ السلام ولی توی واپس لانش ونزمک سیرلہ واپس لانش اکس نبی علیہ السلام توی یو درخواست کو یو درخواست نبی علیہ السلام ارتیس ایمان روڑم بس فتا بھی ایمان روڑم خلق دے دا تندے راکا جی خولی کم نرمہ دا تندے بھی خول کم لگ دی لاتندی خلوما لگ دی پلی تندی خلنا گوما ونو بوٹوی در رسالت اقرار کرے دی خواب ونو بوٹوی در رسالت نو اگه طلحہ ابن برہ دا نبی علیہ السلام سرمینو علکانو دا علکو دا نوجوانو دا پیغمبر مینے قبر تا اوڑل تب سوڑی قبر تا تب ٹک ٹاکی اوڑی تب پہاشے اوڑی تب قبر تا اوڑی سو تسوڑی قبر تا دا پیغمبر مینو سمین مینہ نبی علیہ السلام راگی ویزے قبر لورزم ما سرے دیر مینو زی پا قبر ادرے گا نبی علیہ السلام پا قبر ادرے دا صحابہ تیوی سلطہ یو دعا کو بس دما سرڑی ربی نو لاسی اچت کرن وی اللہم ملک خدایا دد سر یو پیرا ملاقاتو کی خدایا خود سی ملاقات پر تلحسر کئی خدایا چی دیت تا تو خان دیو تد تو خان دی یا اللہ یا اللہ چی کل تلحبر خوردار ودرے او میدان محشر شی خدایا تلحزما من در وڑی دا خدایا چی دا تلحبر خوردار سر ملاقات کئی یا اللہ دسی ملاقات بہو سر کئی چی دیستان خوش آلے و تددن خوش آلے مینو کئی خواہ عوامو علکانو راشے منگ لمڑا منگم خیر خواہی منگ در تا قرآن خیو منگ در تا قرآن خیو منگ در تا پیغمبر سر مینہ خیو مینہ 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 راشے منگ لمڑا